السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ واللہ خلقکم ثم یتوفاکم ومنکم من یرد الی ارذل العمر لکی لا یعلم بعد علم شیئا ان اللہ علیم قدیر۔ واللہ فضل بعضکم علی بعض فی الرزق فما الذین فضلوا برادی رزقهم علی ما ملکت ایمانهم فهم فیہ سواء افبنعمۃ اللہ یجحدون۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی۔ رب زدنی علما وارزقنی فہما۔ ثم مڑاداریں راج ءِ سولیں بچ و شہنازیں مات و گہار و مئے چک و اولاداں۔ کش و گوری نعمت شما دیستاں۔ ہرچی کہ ہستاں درا خدائی انت و پہ شما فائدہ خاطرا کار کنگا۔ دمانی آیانا پسند نی چہ وتی کارا۔ وتا پچار نوں۔ واللہ خلقکم۔ اے اللہ ءِ جندے ذات انت کہ شمارا پیدا و جوڑ کرت۔ شمارا دگہ کسی جوڑ نہ کرتہ، کسی دگہ نی کہ ہمائی شمارا پیدا کرتہ و شمارا وجودی داتہ۔ واللہ خلقکم، اللہ ءِ ذات انت کہ شمارا پیدا فرمائینتہ۔ و اے ہبرا ہم بدانیت کہ ثم یتوفاکم، ہمے اللہ ءِ جند انت کہ پدا شمارا موت دات۔ اے زندگی ءَ پہ مرگی بدل کن، شمارا کشی۔ چہ پیدا بوگ تا مرگا درمیان یک وقت فرصتی کہ ہست، آئی بابت ءَ بچار۔ ومنکم من یرد الی ارذل العمر۔ چہ شما انساناں لہتے ہنچشیں ہم بی کہ تا ہما کمتریں، بے ہچتریں، بے کارتریں زندی ءِ وقت و فرصت ہم رونت و سر بنت۔ ہنچیں جاہے و ہنچیں فرصتے چہ وتی زندا ہم آیان رسی کہ زند آیانی سرا یک بارے بی۔ وت ہم بیزار بنت، آیانی کش و گورانی مردم ہم بیزار بنت۔ بلے زندگ۔ زندگ بوگ نہ لوٹی، بلے زندگ۔ منکم، لہتے چہ شما تنا جاہے رو۔ درہاں نہ۔ ضروری نہیں کہ درینانی عمر 100 سال بہ بی، 200 سال یا کمتر یا گیشتر بہ بی۔ لہتے رو، لہتے و پیدا بنت و وفات۔ یعنی مرگ و زندارا مقدار و میعادی چوشیں کہ انسانی بزانت نیست۔ اللہ ءِ جند ءِ ذات زانت کہ اے انسان ءَ را کہ من پیدا کرتا، ایشرا من اینکہ سال زندگ کلا، چی دیاں، چی نہ دیاں۔ ما تدری نفس ماذا تکسب غدا وما تدری نفس بأی ارض تموت۔ منکم من یرد الی ارذل العمر۔ یعنی آدگہ ہمے درمیان مران کنان تو روان، 10 سالی، 5 سالی، 5 ماہی، 5 روچی ءَ بگر تا 50 سالی ءَ، تا 60 و 70 سالی ءَ۔ منکم من یرد الی ارذل، تا مزنیں عمریا کہ ہرچی آئی سر گران بگوزی آ کم۔ ارذل یعنی ذلیلیں، چہ عمرے کہ وت ہم مصیبتی، عمر ہم مصیبت، پہ وتا، پہ دگراں، پہ تمام۔ و یک و دومی حالتی ہمیں اندازہ ءَ کیت کہ لا یعلم بعد علم شیئا۔ ہمدا کہ خوب زانتگی، ہر چیزی زانتا، نام، نسب، علم، عمل، نیک و بد، شر و گندگ، نو ہچ چیزی گون نی، وتی ناما لوٹت نہ کن، آپی تامی چیز سدی نیستی، چی بوا، چی موا، کیرا بدن تو کیرا من۔ ان اللہ علیم قدیر۔ اللہ رب العزت ءَ را ہر چیز علم ہستیں و مکملیں قدرت و توانے ہست کائنات سرا۔ یک مردمے کہ دل ضعیف، جگر ضعیف، پپ ضعیف، تمام اعضائی نزور بوتگاں، ناکار بوتگاں۔ سبحان اللہ۔ والله فضل بعضكم على بعض في الرزق۔ اے دومی نکتہ۔ شما تمامینان اللہ رزق و روزی و مال و ہستی تہا برابر نہ کرتا۔ لہتے کم، لہتے گیش، لہتے واجہ، لہتے رعیت، لہتے مالدار، لہتے آئی نوکر و کستر و کاردربر۔ بلے ادا نوں شما وت یک نکتہ یے خیال ءَ بدارے، یک گپے خیال ءَ بدارے۔ فما الذين فضلوا، گڑا ہما کسانا کہ پہ رزق و روزی اللہ مزنیں فضیلتے داتا، مال و دولت و ہستی داتگا، گڑا فما الذين فضلوا برادي رزقهم على ما ملكت أيمانهم۔ ہچبر چوش نبی کہ آ مردم آرا کہ پہ رزق و روزی و مزنیں ہستی و دولتے دیگ بوتا، آ درہیں وتی نوکر و غلام و کستر پاد و مولداں جم کنت و مچ کنت، وتی مالے جند اول تا آخر گوں آیاں برابر شریداری بکنت۔ اے کارا شما نہ کنے نا۔ انسان اے کارا نہ کن، گڑا اللہ وتی خدائی و وتی خدائی معاملہ انت کسی شریک کن؟ اور عقل پرچہ نبی؟ أفبنعمة الله يجحدون۔ شما اللہ نعمتانی بابت کفر کنے؟ کارے کہ اللہ مقرر کرتا و مقدر کرتا ہمیشہ کہ اللہ وتی وحدانیت و وتی خدائی تہا ہچ بہ ہچ کس ءَ را شریک نہ کرتا و ہچ بہ ہچ کس ءَ شریک نہ کن۔ اول تا آخر اے جہان تہا ہرچی کہ آتا و کیت، اے تمام اللہ مخلوق و اللہ محتاج و اوستی انت، اللہ وازمندگ انت۔ شما اللہ نعمتاں منکر بیت۔ توحید و اللہ وحدانیت بابت عقیدہ و ایمان بدل شرک و کفر وتی عقیدہ و باورانی تہ جاہ دے۔ اے اللہ نعمتانی ناقدری و ناشکری، اللہ شی قبول نہ۔ انچو کہ شما وتی مال و دولتانی تہا گوں وتا وتی کستر پاداں شریک نہ کنے، ہمے پیما اللہ مخلوقات گوں وتا شریک نہ کنے، تمام اللہ مخلوقات۔ اگر ہرچ کارے کننت، اے کارے زندگی تہا قدمے و گامے و رفت و آمدے، اے خدا داتگیں توفیق و صلاحیت آیاں داتگ، خدا چاہیں کارے۔ یعنی کار آیاں اجر و مزد ہم، بلے اللہ معاملہ انت شریک نہ۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.